کاظم امام، قیدی امام، کاظم امام، قیدی امام، کاظم امام، قیدی امام، کاظم امام، قیدی امام۔ تیں خط وچ قید دی مدت پچھی، ہݨ کیا ݙیواں صالح دھی میݙی۔ تیں خط وچ قید دی مدت پچھی، ہݨ کیا ݙیواں صالح دھی میݙی۔ تیں خط وچ قید دی مدت پچھی، ہݨ کیا ݙیواں صالح دھی میݙی۔ تیں خط وچ قید دی مدت پچھی، ہݨ کیا ݙیواں صالح دھی میݙی۔ ساہ کھپیندے پئے نی بابے دے، ساہ کھپیندے پئے نی بابے دے، میݙا بچݨ محال ہے دھی میݙی۔ تیں خط وچ قید دی مدت پچھی، ہݨ کیا ݙیواں صالح دھی میݙی۔ تیں خط وچ قید دی مدت پچھی، ہݨ کیا ݙیواں صالح دھی میݙی۔ ساہواں دا سلسلہ مک ونڄݨا، پر قید دا سلسلہ نہیں مکݨا۔ ساہواں دا سلسلہ مک ونڄݨا، پر قید دا سلسلہ نہیں مکݨا۔ محشر تئیں واسطہ کاظم دا، محشر تئیں واسطہ کاظم دا، زنجیراں نال ہے دھی میݙی۔ تیں خط وچ قید دی مدت پچھی، ہݨ کیا ݙیواں صالح دھی میݙی۔ تیں خط وچ قید دی مدت پچھی، ہݨ کیا ݙیواں صالح دھی میݙی۔ بس آپ کوں ترسا ݙیہدے ہیں، پاݨی نبھدن زندان دے وچ۔ بس آپ کوں ترسا ݙیہدے ہیں، پاݨی نبھدن زندان دے وچ۔ کہیں کہیں ویلے ݙاݙی زہرا، کہیں کہیں ویلے ݙاݙی زہرا، آہدی کرن سنبھال دھی میݙی۔ تیں خط وچ قید دی مدت پچھی، ہݨ کیا ݙیواں صالح دھی میݙی۔ تیں خط وچ قید دی مدت پچھی، ہݨ کیا ݙیواں صالح دھی میݙی۔ تیݙے خط تے آخری بوسہ ہے، میکوں امتیاں زہر پلا چھوڑے۔ تیݙے خط تے آخری بوسہ ہے، میکوں امتیاں زہر پلا چھوڑے۔ جیویں لاش حسین دی کھنڈ ڳئی ہے، جیویں لاش حسین دی کھنڈ ڳئی ہے، اونویں جگر دا حال ہے دھی میݙی۔ تیں خط وچ قید دی مدت پچھی، ہݨ کیا ݙیواں صالح دھی میݙی۔ تیں خط وچ قید دی مدت پچھی۔ ہوسی پنجویں رجب کوں میت میݙا بے وارث کل بغداد اتے۔ ہوسی پنجویں رجب کوں میت میݙا بے وارث کل بغداد اتے۔ ہݨ کفن دا پاک زبان اتے، ہݨ کفن دا پاک زبان اتے، ہر وقت سوال ہے دھی میݙی۔ تیں خط وچ قید دی مدت پچھی، ہݨ کیا ݙیواں صالح دھی میݙی۔ تیں خط وچ قید دی مدت پچھی، ہݨ کیا ݙیواں صالح دھی میݙی۔ تیݙے آخری ساہ نی اکھیاں توں تیݙے سفر دے منظر نہیں ہٹدے۔ تیݙے آخری ساہ نی اکھیاں توں تیݙے سفر دے منظر نہیں ہٹدے۔ جیویں ٹردی راہسیں جنگلاں وچ، جیویں ٹردی راہسیں جنگلاں وچ، ایہو صرف خیال ہے دھی میݙی۔ تیں خط وچ قید دی مدت پچھی، ہݨ 14واں سال جی میݙی، تیں خط وچ قید دی مدت پچھی۔ ہݨ 14واں سال جی میݙی۔ گوہر کاظم دا ویݨ آیا، چل خیر ہووے تیرے برقعے دی۔ گوہر کاظم دا ویݨ آیا، چل خیر ہووے تیرے برقعے دی۔ اکھ نال سلاخاں لڳ لڳ کے، اکھ نال سلاخاں لڳ لڳ کے۔ میݙی پڳ پامال تھی میݙی، تیں خط وچ قید دی مدت پچھی۔ ہݨ 14واں سال جی میݙی، تیں خط وچ قید دی مدت پچھی۔ ساہ گھٹدے پئے نی بابے دے، ساہ گھٹدے پئے نی بابے دے۔ میݙا بچݨ محال جی میݙی، تیں خط وچ قید دی مدت پچھی۔ ہݨ 14واں سال جی میݙی، تیں خط وچ قید دی مدت پچھی۔ ہݨ 14واں سال۔